شام نسكين شام منو رارم بركم أيونتو كابو غورون بركمي هنان بركمي أنو هيجيسون جاندي تشيجيسون جاد أيان هيجيسون هنان بركمي هيجي كي غونشي جاندي تشي هندي هنان بركمي هيجي ميتا تغرم لأون ميتا شوي غرم لأون ني في شوي فري هندي هنان بركمي هيجي جاندي تشيجيس أقوال إكى أنو هيجيس أقوال إكى كابو كوفيت كده هندي نبدأني دادلان دچين دادلو منچين دني يا كابوچا يورلو منام إدمين إدمي وايدي كونچيم علي دندچيم قارون كنا هندچيم مانغس بداني كي هانن مقولو تاكم وايسي روب منا وكل إلهي واو شنايدي